پورب، اسان سان ايڏي بيوفائي ڇو ٿو ڪرين؟ ٽيون سال آ، اسان جا پٽ پياسا آهن. هاڻي ته ڪو وڏ ڦڙو وساء نه. وسندو بابا، اهڙو ته وڏ ڦڙو وسندو جو ڍورا ڍٻا هڪ ٿي ويندا. اڙي سودائي کٽي ٿي کڻئي خامخواه کٽي ٿي کڻئي. هوتو هل نه ڪر. مان چوانء ٿو هل نه ڪر. هرو ڀرو پراوا سودا نه ڦٽاء. سودائي ڪاريهر تي پير ٿو پوي ڪاريهر تي. ڀلا جي وس ٿي پئي ته پوء؟ پوء عيدون ئي عيدون. پوء هاڻي ائين ڪر جو ٻڌاء اٺاسي جي فصل جا گهڻا ڏيندين؟ ها؟ تون ٻڌاء. مان ٻڌائي؟ مان توکان وٺندس پورا پورا 8000. نڪو، اهي تمام وڏا آهن. هم، پوء ڀلا تون ٻڌاء گهڻا ڏيندين؟ مان توکي 4000 رپيا ڏيندس. نه ٽڪو گهٽ نه ٽڪو وڌ. ها پر منهنجي هڪڙي ڳالهه توکي مڃڻي پوندي. مان اٺاس چونڊي کڻندوسانء. وڌيڪ آ تنهنجي مرضي. قبول ڪرين يا نه ڪرين. مفت جا ٿا ملن هي مفت جا جامي ٿو راڳ. بابا مون کي قبول آ نه موڙي ڏي. ها ها گهر هل موري ڏيانء ٿو. سولائي پوء رڳو گهر پهچ پٽ. بيبل جي گهر ڪپڙن جي ٿاڦي سان نه ڪٿي ته پوء پٽ مون کي ئي چئجانء. اها منهنجي لاء ڪا نئين ڳالهه ڪانهي ڪا جو ٻڌائيندو. سودو ته بابا پڪو ٿيو نه. بابا پڪو ٿيو پڪو. ته پوء هاڻي هيئن ڪر رک پاڇا پير جو هٿ ڏاڙهيء تي. سومر ڦري ڀڄي ته ڪونه ويندين نه؟ مجيري، هي ڏس منهنجو ڏاڙهيء تي هٿ. وس ٿئي يا نه ٿئي، تون ٽڪي ٽڪي جو مالڪ. اڙي سودائي ڪاريهر ڏنگي ٿي ادا ڪاريهر ڏنگي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.